اي راڻا، مون ماني تيار ڪري ڇڏي آهي. اي تون تيار ٿي ڪيڏانهن پيو وڃين؟ ڪونج، ماني پچائڻ ۾ تو ڏاڍي دير ڪئي. ڏس، ٽائيم ڪيڏو ٿي ويو آهي، مون کي وڃڻو آهي. اي اهڙي ڪهڙي تڪڙ آهي ني، اي ماني کائي پوء وڃ. ٻاهر چاچو پٽيل آيو آهي، الاهي دير ٿي اٿس. اي ڪاڪي پٽيل کي ڪڄاڙي لاء گهرايو اٿئي؟ مون وارو سنگتي آهي نه نبو نڀاڳو، ان جي شادي جي تياري پئي ٿئي. هم. ها ڪونج، اهي اٿئي نه راڻي جا ڪم. اي هائو، موهه جي راڻي جا ڪم ڀلا. اڇا، رڳو ڪم ڀلا؟ هي راڻو توکي ڪونه ٿو وڻي ڇا؟ اي راڻو ته منهنجي هينئن جو هار، منهنجي ساهه جو سينگار آهي. صفا ڪا چري آهين ڪونج. هائو، اي چري ته آهيان، صرف توهه تي. ڪونج، هن راڻي کي تنهنجون اهي ڳالهيون ته ريجهائينديون آهن. هم، سچ؟ بلڪل سو فيصد سچ. هي ڏس، ٽائيم وڌي ويو آهي، هاڻي هلان ٿو، پوء موٽي اچان. اي سگهو اچجانء. ائين بس ائين. ٺيڪ آ. اي هار وڃي ڌوڙ پائي. توهه منهنجي ماسات کي ننڌڻڪو سمجهي بيعزتي ڪئي آ. اي مومل، هو لکن جي شيء کڻي هليو وڃي، ان کي معاف ڪري ڇڏيان. پر هو جڏهن چور هوئي تڏهن نه. شڪ جي بنياد تي مون کي ان جي بيعزتي ڪرڻي پئجي وئي. پوء توهه کي هار جڙي ويو. ائين نه؟ اي تو وارو ماشات جيڪو آهي نه بيعزتي ڪرائڻ جو ڏاڍو آهي. مون به بيعزتي جام ڪئي اٿمانس. سچي هيم ڪئين. وري به جام بيعزتي ڪندومانس ڪٽيندوسانس. هاڻ الائي ڪيئن بيعزتي ڪندين ها؟ آئون آهيان موئي جو تون روز روز منهنجي ماتحت جي بيعزتي ڪندين. هم، ڀلي هار نڀاڳو کپائي کائي وڃي ها. اي هن گهر ۾ رڳو منهنجو ماسات ڪيمي، تون به آسا پاسا ناري ان کان پوء ته چور ڪرين ها نه. مونکي پڪ آهي رمون اسان جي گهر جي چوري ڪيم ڪندو ها. تون ڪيئن ٿي سمجهين ته اي ڇوري چور اهي؟ اي مون کي ته هن رن سرميلي تي شڪ آهي. هئو. اي هو به منهنجي زال اهي. ائين ڪيئن ڪندي؟ اي هي رن تي ڪهڙو اعتبار؟ کنيو هوندئي. اي ان کي به ڏسان ٿو، ڏسان ٿو. اي آئون چوين ٿي هي رن جي ڪمري جي جهڙتي وٽ جهڙتي. اي پاڻ ئي خبر پئجي ويندئي. اي هن کي به ڏسان ٿو، ڏسان ٿو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.